دل ٹھرے تاں اچی ٻولو سبحان اللہ۔ حضرت بلال دی ڳالھ آ ڳئی تے ہک بڑا ذوق والا نکتہ پیش کر تے ول میں قرآن پڑھساں۔ میرے آقا معراج دی رات پہنچن جنت وچ۔ توجہ ہے سائیں؟ اچھا، چس آندی پئی ہے کہ؟ چس کیویں نہ آوے؟ او مجنوں ٻیٹھا، مجنوں ریت دے اُتے لکھیندا ٻیٹھا، لیلیٰ، لیلیٰ، لکھے تے ولا وسماوے، لکھے تے ولا وسماوے۔ ہک بندہ تساں جیہا سمجھدار، میرپور متھیلو دا ہک سمجھدار بندہ گزریا، فرمایا، مجنوں پاگل تھی ڳئے، لیلیٰ لکھیندیں ولا وسمیندیں، لکھیندیں ولا وسمیندیں، وجہ کیا ہے؟ تے اوندا جملہ سݨو مجنوں دا۔ مجنوں آکھیندے، میں محبوب دا ناں لکھ تے بے قرار دل کوں قرار ٻیٹھا ݙٹھا۔ محبوب دا ناں لکھ تے بے قرار دل کوں قرار ٻیٹھا ݙٹھا۔ تے مولانا روم نے مثنوی شریف دے اندر چٹکی مار تے نتیجہ کڈھیا کہ اگر لیلیٰ دے ذکر نال مجنوں دے دل کوں قرار ملدے تے مدینے والے دے ذکر نال غلامیں دے دل کوں قرار ملدے۔ سارے ٹھردے ٻیٹھے وے، توجہ کریسو۔ میرے آقا پہنچے معراج دی رات جنت دے اندر۔ آ میرے آقا دا اختیار ݙیکھ، میرے کول اتنا وقت کائنی کہ میں قرآن دیاں آیاتاں پڑھ پڑھ تے میں آقا دا اختیار بیان کراں، ورنہ اللہ دی عزت دی قسم میں پورا قرآن سݨا سڳدا۔ اللہ نے قرآن دا حافظ وی بݨائے، الحمد کنوں، الف کنوں گھن تے والناس دی سین تک اللہ نے یا قرآن وچ اپݨا احکام ارشاد فرمایا یا مدینے والے دا شان ارشاد فرمایا۔ توجہ کریسو۔ میرے آقا پہنچن جنت وچ، ہک حور کوں ݙٹھا، فرمایا توں ابوبکر واسطے، ݙوجھی حور، توجہ ہے۔ ہک حور کوں ݙٹھا، فرمایا توں ابوبکر واسطے، ݙوجھی کوں ݙٹھا، فرمایا توں عمر کوں واسطے، تریجھی کوں ݙٹھا، فرمایا توں عثمان واسطے، چوتھی کوں ݙٹھا، فرمایا توں میرے علی واسطے۔ یار علی دے ناں تے اتنا ڈھیلا، سبحان اللہ۔ فرمایا توں میرے علی واسطے۔ آقا حوراں ونڈیندے ڳن، ونڈیندے ڳن۔ جیلے جنت دے حوریں دی سردار دی واری آئی ہے نا، جیڑھی سارے کولوں سوہݨی تے جنت دی حوریں دی سردار ہے، آقا نے فرمایا، حور توں میرے کالے بلال واسطے، توں میرے بلال واسطے۔ تے او حور نے ہتھ ٻدھ گھدے، سوہݨا تہاݙے فیصلے دے کوئی انکار تاں کوئی نہیں، لیکن تساں میرے ناز نہیں ݙٹھے، تساں میرا حسن نہیں ݙٹھا، تساں میری سرداری نہیں ݙٹھی۔ میرے آقا نے فرمایا، اے حور، اپݨے حسن تے ماݨ نہ کر، او چاہے مسجد دے اندر ٻیٹھے یا ٻاہر ٻیٹھے، ہر بندہ ہتھ چا تے سبحان اللہ ݙے تے اور میکوں یقین ݙیویسے کہ میرا جملہ سمجھ وچ آ چکے۔ میرے آقا نے فرمایا، اے حور، اپݨے حسن تے ماݨ نہ کر، اے میں مصطفیٰ نے تیرے تے رحمت کیتی ہے، تیکوں بلال عطا کیتے، حالی ونڄ تے میں بلال کولوں پچھݨا ہے، تیکوں قبول ہی کرے گا یا نہیں کرے گا؟ حالی بنا اڑو میں اُنہیں پچھݨا ہے، تیکوں قبول کریندا یا نہیں کریندا؟ اب توجہ کرنا، میرے جملے ہیں، عرض کرتی ہے، آقا آپ نے میرے ناز نہیں دیکھے، آپ نے میری جسامت نہیں دیکھی، میرا حسن نہیں دیکھا۔ آقا نے فرمایا، مانا کہ تو ناز میں برتر ہے، میرا بلال نیاز میں برتر ہے، مانا کہ تو جسامت میں برتر ہے، میرا بلال عبادت میں برتر ہے، مانا کہ تو جان میں برتر ہے، میرا بلال ایمان میں برتر ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اچھا سئیں، میں قرآن پڑھݨا چاہساں۔ نعرہ غوثیہ، نعرہ میں مروینداں سئیں، اون٘دے توں کہیں دے، نعرہ تکبیر۔ اتنا ڈھیلا نہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ غوثیہ، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ توجہ میں تب رکھیسو، قرآن پڑھنا چاہوں گا۔ ایک بار سبحان اللہ سݨ کے ڳالھ یاد آندی پئی ہے۔ میں جلدی جلدی کر تے قرآن پڑھنا چاہندا۔ تہاݙی سبحان اللہ بالکل ایہا کوئی ݙسیندی پئی ہے۔ میں ہک جگہ تے علاقے وچ ڳیام، اتھاں اگر ونڄ تے نا تقریر کیتم نا، تے رات جیلے ویلا تھیا، رات دا ویلا، انہیں کھانا پیش کیتا، جی حضرت صاحب دی مہربانی، انہیں پہلا کھانا کھوا ݙتا۔ لیکن اکثر جاہ دے اُتے آخر وچ کھانا ملدے، بکھ وچ تقریر کرݨی پوندی، لیکن سئیں کوں پتہ ہے کہ کجھ پیٹ وچ ہوسے تاں ٻولیسے۔ اے توجہ کریسو، ہک جگہ تے کھانا کھادوسے، جے رات the time تے نا کھانا کھا تے ہݨ چائے ٻیٹھے پیووں تے علماء دا جمع غفیر ہے، سارے علماء ٻیٹھے، مفتی صاحبان ٻیٹھے، اساں چائے پیتی، چائے پی تے کپ رکھ چھوڑیے، کہیں نے سدھے رکھے، کہیں نے پٹھے رکھے، کپ خالی کپ، کہیں نے سدھے رکھے، کہیں نے پٹھے رکھے۔ ہک مفتی صاحب نے، انہیں نہ سدھا رکھیا نہ پٹھا، انہیں رکھیا پاسے۔ پسیلا۔ تہاݙی سندھی تنوں کنی آندا کہ کیا آکھیندن؟ پسیلا پاسے تے۔ کہیں سدھا رکھیا، کہیں پٹھا رکھیا، ہک مفتی صاحب رکھیا پاسے تے۔ میں مفتی صاحب نوں پچھیم، سوہݨا وجہ کیا ہے؟ کوئی سدھا رکھیندے، کوئی پٹھا رکھیندے، تساں پاسے تے رکھے وے۔ آکھݨ لڳے، ہاشمی صاحب، بڑا ایندے وچ جیڑھا نا بڑا راز ہے۔ میں کہیا، او کیڑھا راز ہے؟ آکھے، سدھا رکھو تے ایندا مطلب ہے بھئی چا ݙیو۔ میں کہیا، جے پٹھا رکھو، آکھے ایندا مطلب ہے جو بس سارا کلا رڄ ڳیوں، ٻئی نہیں چاہیدی۔ تے میں کہیا، جے پاسے رکھو، آکھے ایندا مطلب ہے بھئی ہے تاں ݙے ݙیو، نہ تاں رہوݨ ݙیو۔ تے تہاݙی سبحان اللہ بالکل ایویں، قرآن پڑھو تاں پڑھو، نہ تاں سبحان، سارا کلا۔ تے میں قرآن پڑھݨا ہے، ول میں ݙیکھݨا ہے کہ کون کتنا سبحان اللہ اچی ٻولیندے۔ میرا دل ہے کہ میں ہک رحمت دے حوالے نال قرآن پڑھساں، آیت، وما ارسلناک الا، اور اس توں بعد جو اہدنا الصراط المستقیم، جو میں اپݨا موضوع رکھے، اوندے تے میں مختصر گفتگو، انشاءاللہ 15 منٹ وچ میری حاضری مکمل ہوسے انشاءاللہ۔ پر تہاݙا پروگرام کیا ہے؟ ہݨے ختم چا کرو۔ اللہ اچی ٻولو نا، سبحان اللہ۔ میں قرآن سݨ تے آخر ݙیکھݨا کیوں کتنا پیار ہے۔ آواز کھلے سو جی۔ پاݨی پیو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ یا غوث اعظم۔ ماشاءاللہ۔ قرآن دے ناطے اچی ٻولو سبحان اللہ۔ ساؤنڈ والے بھائی، ماشاءاللہ تیرا بڑا پیارا ساؤنڈ ہے، اللہ تیرے رزق وچ برکتاں پاوے۔ تھوڑی ہݨ آواز کھول ݙیویں قرآن دے ناں دے اتے، انشاءاللہ تیرے رزق وچ برکتاں ہی برکتاں ہوسن۔ عزیزانِ گرامی توجہ فرماؤ، خالق کائنات نے ارشاد فرمایا، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ نہیں، نہیں، مزہ نہیں آیا۔ میں ہک دو وار قرآن پڑھنا چاہنا۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ رب کائنات نے ارشاد فرمایا، اے حبیب، ہم نے آپ کو تمام جہانوں کے لیے رحمت بنا کر بھیجا۔ میرے آقا دی رحمت اتنی قدیم ہے، آدم علیہ السلام دی توبہ قبول تھئی ہے، میرے نبی دی رحمت دا صدقہ نوح علیہ السلام دے ٻیڑے کوں نجات ملی ہے، میرے نبی دی رحمت دا صدقہ ابراہیم علیہ السلام دے بھا گلزار تھئی ہے، میرے نبی دی رحمت دا صدقہ موسیٰ علیہ السلام کوں اللہ نے فرعون دے ظلم و ستم توں بچایا، میرے نبی دی رحمت دا صدقہ عیسیٰ علیہ السلام کوں اللہ نے صلیب تے محفوظ رکھیا، میرے نبی دی رحمت دا صدقہ حضور دے 1,54,000 صحابہ نے کلمہ پڑھیا، میرے نبی دی رحمت دا صدقہ کرۂ ارض دے ارباں لوگاں نے کلمہ پڑھیا، میرے نبی دی رحمت دا صدقہ۔ آؤ مسلمانو، میں برملا آکھݨا چاہندا، اڄ حضرت علامہ سید طاہر شاہ صاحب جیلانی دامت فیوضہم، جنہاں سوہݨی یارہویں دی محفل سجائی ہے، جیڑھے جیڑھے شرکت کیتی ہے، اے وی نبی دی رحمت دا صدقہ ہے۔ کیونکہ اولاد ملی ہے تے نبی دا صدقہ، رزق ملی ہے تے نبی دا صدقہ، ایمان ملی ہے تے نبی دا صدقہ، قرآن ملی ہے تے نبی دا صدقہ۔ ول میں کیوں نہ آکھاں کہ ہر شے خدا نے بݨائی ہے سوہݨے مدنی دے واسطے۔ ہر شے خدا نے بݨائی ہے سوہݨے مدنی دے واسطے، جنت وی رب نے سجائی ہے سوہݨے مدنی دے واسطے۔ اور رب فرمایا، موسیٰ تائیں توں سانوں ویکھ سکدا ناہیں، اساں تے دید لکائی ہے سوہݨے مدنی دے واسطے۔ اور ہر ہک جا تے قدم آقا دا، لوح کرسی تے قلم آقا دا، جنت وی رب نے سجائی ہے سوہݨے مدنی دے واسطے۔ ہر شے خدا نے بݨائی ہے سوہݨے مدنی دے واسطے۔ توجہ ہے؟ اگر دل ٹھردا ہو جی بولو سبحان اللہ۔ دوستو، قرآن کریم دی آیت پڑھی ہے، اہدنا الصراط المستقیم۔ قرآن کریم پڑھو نا۔ جیڑھے بندے نماز پڑھدے ہن، اللہ سارے پڑھݨ دی توفیق نصیب فرماوے۔ نماز وچ آؤ، ہر رکعت دے اندر الحمد شریف پڑھیا ویندے، چاہے سنت ہے، فرض ہے، واجب ہے۔ میں ولی دی شان بڑا سوہݨا مودی پیش کردا ہاں، انشاءاللہ دل ٹھر ویسی۔ اچھا، میرا دل آکھے نا پئی اتھے ہک بڑا سوہݨا موتی نکلدا پئے، اوہی پیش کریندا ونڄاں۔ بندہ امدے سویرے سویرے اٹھدے نماز واسطے، مسجد وچ امدے، اللہ سیاں بسترے کوں چھوڑ تے آیاں، گناہیں دی معافی منگݨ واسطے آیاں، کیا کراں؟ فرمایا نماز پڑھ۔ مولا کتھوں شروع کراں؟ فرمایا میں سارے کولوں وݙا، میرے ناں کولوں شروع کر۔ اچھا، ہݨ بندہ کہندے اللہ اکبر، مولا کیا پڑھاں؟ فرمایا میری ثنا کر۔ ہݨ بندہ پڑھدے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک۔ ثنا کیتی، مولا ہݨ کیا کراں؟ فرمایا ہݨ جھک ونڄ۔ بندہ جھکے، مولا کیا پڑھاں؟ فرمایا میکوں عظیم آکھ۔ ہݨ کہندے سبحان ربی العظیم، سبحان ربی العظیم۔ مولا کیا کراں؟ فرمایا سجدے وچ ونڄ۔ مولا کیا پڑھاں؟ فرمایا پڑھ سبحان ربی الاعلیٰ، میکوں اعلیٰ آکھ، میکوں شان والا آکھ، سبحان ربی الاعلیٰ۔ مولا ہݨ سجدہ کر کے ہݨ کیا کراں؟ فرمایا میں التحیات تے میرے یار تے درود و سلام پڑھ۔